السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ اج نی ویڈیو تساں ٹائٹل اور تھمبنیل تکیا ہوسی اور سمجھی گئے ہوسو کہ اج نی ویڈیو اساں نی کس طرح نی ہونے آلی ہے۔ جی بالکل، اج سی کچھ ٹائم پہلے میں ایک ویڈیو بنائی سی اور تساں کی ایک بندے نا تعارف کرایا سا، عبدالستار نامی بندہ، جنہاں نا تعلق ہے اساں نے ضلع میرپور، تحصیل ڈڈیال، آزاد کشمیر نال آ۔ عبدالستار صاحب نے بارے کی میں تساں کی دسیا سا کہ او دیگاں نیاں دیگاں کھائی جانے، اس حوالے نال او بہت زیادہ مشہور ہے۔ لیکن اساں نی ویڈیو بنانے سے پہلے انہاں نی کچھ ویڈیوز سوشل میڈیا پر موجود سیاں، لیکن او اس طرح نیاں وائرل کونی سیاں، جس نی وجہ سے بہت سارے بندے انہاں کی کونی سے جاننے۔ اساں نی ویڈیو یقین کرو اتنی زیادہ وائرل ہوئی ہے، باہرے ملکاں کی بھی اور پاکستان نے اندر بھی، آزاد کشمیر نے اندر بھی اتنی زیادہ وائرل ہوئی ہے اور اتنے زیادہ بندے رابطہ کیتا اساں نال اور بہت سارے بندے کمنٹ کیتے اور کمنٹس کری تے اساں کی دسیا نے کہ اپنی اپنی رائے نا اظہار کیتا نے۔ کچھ بندے آخیا جی کہ انہاں نال جنات ہے، کچھ بندے آخیا جی کہ اے امپاسبل آ، اس طرح نہیں ہوئی سکنا۔ اساں پھر اس دن اے فیصلہ کیتا سا جس دن میں او ویڈیو بنائی سی، اور اس لے میں تساں کی دسیا بھی سا کہ اساں انشاءاللہ انہاں کی ایک دیگ یا اساں اس طرح نا کوئی رکھساں کھانے مارے اور انہاں کی اساں بلاساں اور انہاں کی اساں کھانا کھلاساں۔ بالکل اج او دن آئی گیا، تھوڑا لیٹ ہوئی گیا، لیکن جیڑا میں اپنا وعدہ کیتا سا اس کی اج انشاءاللہ اساں اس نی تکمیل کرساں۔ تساں دسنے چلنے ہیں کہ عبدالستار صاحب کی اج اساں انوائٹ کیتا ہے اپنے گھر، اساں اپنے گھر نے قریب ایک جگہ ہی ہے، اساں اتھے انشاءاللہ چاول اساں رکھے اور نال ہی ڈرنکس ہوسن اور نال ہی رائتا وغیرہ ہوسی۔ انشاءاللہ عبدالستار صاحب آئی رہے، رابطہ کیتا ہے، آنے کہ ایساں۔ اس سے پہلے اساں جلساں ڈڈیالی سائیڈ، سنڈل یا اساں ڈڈیال چلساں، اتھوں جلی تے اساں چاول گھننے سب سے پہلے، اور اس کے بعد پیاز گھننا آ، آلو گھننے، اور ڈرنکس گھننیاں، دہی گھننا آ، اس طرح جیڑیاں چیزاں ہیاں اساں ضرورت پیسی، او چیزاں اساں گھنساں۔ اور ایک اور چیز میں اتھے واضح کرنا چاہنا کہ بہت سارے بندے آنے سے کہ تساں انہاں کی بسم اللہ پڑھائی تے شروع کرایا ہے، بہت سارے بندے آنے سے تساں انہاں نا وزن کرایا ہے، او سارا کچھ اساں انشاءاللہ کرساں، نال نال اگے چلی تے اساں انشاءاللہ تساں کی دساں۔ بڑی مزے نی ویڈیو ہوسی، سارا کچھ انشاءاللہ تساں کی دساں۔ سو ویڈیو فل واچ کرنی ہے اور انشاءاللہ سارا کچھ اتھے ماحول ہوسی ایک، اساں اور جیڑے گرائیں نے کچھ بندے اساں انہاں کی بھی آخیا ہوا، او بھی ایسن، سارا کچھ تکسن، سارا کچھ انشاءاللہ اج اساں تساں کی دساں اور سارا کچھ تساں اپنی اکھیاں نال تکسو کہ اتنا زیادہ اے کھانا کھاسن۔ ہن اگے چلنے آں، اگے چلی تے اساں سب سے پہلے مرغا اور باقی جیڑیاں چیزاں ہیاں او گھننے آں اور نال ہی پھر سارا کچھ تساں کی دسنے رہساں۔ اساں اپنے علاقے کی موجود ہیں، اتھوں اساں کچھ سامان گھننا ہے، اندر چلنے آں، اندر چلی تے تساں کی دسنے آں کہ کہڑا کہڑا اساں سامان اتھوں گھنساں۔ آئی گئے جی تے۔ السلام علیکم۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جناب، اساں کچھ آلو اور پیاز چاہیے نا، تساں کول موجود آ؟ 2 کلو اساں اتھوں پیاز گھننے آں اور آلو کلو چاہیے آ یا 1.5 کلو آلو کری چھوڑو۔ اساں اے چیزاں گھننے آں اور اس کے علاوہ بریانی مسالہ تساں کول موجود آ؟ بریانی مسالہ بھی اساں اتھوں تے گھننے آں اور باقی جیڑی چیزاں گھننے آں او نال نال تساں دسنے آں۔ دہی نے چار ڈبے چائی گھندے اور باقی سامان بھی ہوئی گیا۔ اس سائیڈ بریانی مسالہ، آلو، پیاز، اے سارا ہوئی گیا۔ جیڑا سامان اساں کی اتھوں ملنا سا، اتھوں اساں چائی گھندا، ہن اساں اگے چلساں سنڈلی سائیڈ، اتھوں گوشت گھننا آ اور باقی جیڑیاں کچھ چیزاں گھنساں، اگے چلی تے تساں کی دساں کہ اور اساں کہڑیاں کہڑیاں چیزاں گھننیاں ہیاں۔ اساں اے مشین بھی کھڑنی ہے، کیاں کہ اساں اس نے اپر اک تے عبدالستار صاحب نا وزن کرنا اور دوسرا جیڑے چاول ہوسن، پہلے اساں خالی دیچکے نا وزن کرساں اور اس کے بعد چاولاں نا وزن کرساں، تساں کی دساں کہ کتنے کلو چاول ہے اور باقی جیڑا سامان ہوسی ہے کتنا ہوسی، اس طرح ٹوٹل کتنا وزن بنسی۔ اے بھی اساں سارا کچھ تساں کی اپڈیٹ کرنا ہے، اس وجہ سے اساں اے مشین بھی کھڑساں۔ فی الحال اس کی اتھے رہن دینے آں، جس لے ضرورت پیسی اس لے اساں کھڑساں۔ چلو جی، اساں گھنیاں اے چیزاں، لانے موٹر سائیکل نال۔ اور انہیں چیزاں چھوڑنے آں۔ اساں نال موجود ہے چاچا یاسین، اساں انہاں کولوں تھوڑا جہا تجزیہ انہاں نا چاہیے ہے کہ اے کیا آنے کہ کیا عبدالستار صاحب اتھے چاول کھائی سکسن یا نہیں کھائی سکنے؟ جی دسو۔ اے اساں کوئی نہ بائی سکنے تے کھائی سکنا، دیکھ کے دفعہ کھانے سنیا بھائی، کھانے بھی نہیں، او مڑ جائے پے جو کوئی چیز نہیں چگلی تے سٹنا، ادھر کرنے پے۔ اس طرح موٹا سنیا۔ گوشت، موٹا موٹا گوشت لاسن، باقی سٹنے جاسن۔ دوسرے بندے آنے انہاں نال جنات، اس نے پر تساں کیا آنے ہو؟ اے اساں تے اتفاق نہیں ہویا، اساں نہ بائی سکنے۔ دوسرے بندے آنے کہ بسم اللہ نہیں پڑھنے، اس نے پر کیا آنے ہو؟ بسم اللہ ہی برکت ہونی۔ کوئی بھی چیز تساں روٹی کھائی، بسم اللہ کری کھاؤ، تساں صاحب دی روٹی کھاسو۔ اج اساں انہاں کولوں بسم اللہ بھی پڑھانی ہے اور انہاں نا وزن ہی پہلے چیک کرنا ہے، سارا کچھ کرساں۔ وزن پہلے چیک کری، پھر کھانا کھلاؤ، پھر وزن چیک کرو کتنا۔ چاولاں نے اساں وزن کرنا سارا کچھ۔ کیا آنے، اس طرح صحیح ہوسی؟ بالکل صحیح ہوسی۔ زبردست جی۔ اساں آئی گئے سنڈل، اتھوں اساں مرغا گھننا آ۔ بھائی باہر گئے وے، کال کیتی ہے، بھائی ہوراں نے تھوڑی دیری اچھنا پیا، انہاں نا ویٹ کرنے آں۔ اساں ڈرنکس لوڑی رہے آں پاکستانی، لیکن اتھوں نہیں ملی رہیاں۔ دو ترے شاپاں پر اساں پچھیا ہے، اساں نے علاقے جیڑی شاپ ہی اتھوں وی اساں کی نہیں ملی۔ اور اس کے بعد اساں سنڈل آئے، اتھے ایک شاپ پتہ کیتا، نہیں ملی۔ اساں کوشش کرنے آں کہ اساں کی پاکستانی پروڈکٹ ملی جان، کیونکہ اساں ویڈیو نے اندر ہی دسنے ہونے کہ اسرائیلی پروڈکٹ نا اساں بائیکاٹ کیتا ہوا۔ چلو ہن اگے چلساں اساں، ہور ایک دو شاپاں آئیاں، اتھوں چانس ہے کہ ملی جان، کیونکہ بھائی دسنے سے کہ اج کل پاکستانی جیڑیاں ڈرنکس ہیاں، نیکسٹ کولا ہوئی گئی ہے، سٹار کولا، اس طرح نی ہور وی ایسیاں گورمے نیاں، او اج کل بہت زیادہ شارٹ ہوئی ہوئیاں۔ چلو ہن چیک کرنے آں، اگر ملی گیاں تے بہتر ہوئی جاسی، اگر نہ ملیاں تے پھر چلو اس نے مطابق فیصلہ کری گھنساں۔ میں سنڈل آیا، اس تو میں سوچیا اتھوں نال چاول ہی چائی گھننے آں۔ 5 کلو چاول بس۔ چاول 5 کلو ہوئی گئے۔ آئے لوڑنے لوڑنے ایک اور شاپ پر، اتھوں اساں کی ملی گئی ہے پاکستانی سٹار کولا۔ انہاں کول ہے دو سیاں، اے دو اساں چائی گھننے اتھوں، اور اس کے بعد پھر اساں اگے جساں۔ ایک اور دکاناں پر اساں کی پاکستانی پروڈکٹ نے اندر سپرائٹ اور نال ہی کولا اے ملی گئیاں۔ ٹھیک ہوئی گیا۔ ہے تھوڑیاں نکیاں ہی ہیں، لیکن چلو ملی گئیاں اساں، اساں نا کم ہوئی گیا۔ اس طرح پنج ہوئی گئیاں، دو اور اساں گھنیاں سیاں، ست ہوئی گئیاں۔ اس کے بعد سنڈل سی اساں اتھوں چائی گھننے کھیرے اور نال ہی سائیڈ نال کلو ٹماٹر۔ اے اساں رائتہ بناساں، اس نے اندر شامل کرساں۔ اے وی چیزاں اتھوں ہوئی گئیاں۔ اساں ہن اپنی روڈ پر چڑھن گئے سیاں، سامان اس سائیڈ ہی موجود ہے اور اس سائیڈ وی روڈ اگے ماری ہے، اس وجہ سے اساں سوچیا سامان چیک کری گھننے آں کہ سارا سامان ٹھیک لگیا ہوا، کوئی شاپر پھٹنے نا چانس ہے نہیں۔ چیک کری گھنو۔ اساں نی روڈ سو تکی رہے سو کہ کتنی زیادہ ماری ہے، اساں کی خطرہ سا کہ کوئی شاپر پھٹی نہ جائے یا ہلی نہ جائے، سیکری لگے ہوئے یا کونی۔ تے اساں سیٹنگ کرن دیا، ہن پھر جساں اساں اپنے کار آلی سائیڈ، کار جلی تے ساری چیزاں نی تیاری وغیرہ کرساں۔ اساں اپنی روڈ پر جائی رہے ہاں اور روڈ نی حالت تکنے سو کیا کچھ ہے۔ جس لے اتنا زیادہ سامان موٹر سائیکل نال لگیا ہوا ہے، اس لے ظاہر گل ہی ڈر تے ہونا ہے کہ شاپر نہ پھٹی جائے یا کوئی اور اس طرح نا معاملہ نہ ہوئی جائے۔ چلو، اس وجہ سے اساں آہستہ آہستہ موٹر سائیکل چلائی رہے ہاں تاکہ اساں سارا سیفلی سامان اپنے گھر تک پہنچائی چھوڑاں۔ کیونکہ اگر اتھے شاپر پھٹی گیا، پھر اساں نا پروگرام اتھے باہر جاسی۔ گھر پہنچے آں تے عبدالستار صاحب نا فون آئی گیا ہے، آنے کہ میں تیار ہاں، اج کھانا کھانے مارے، اجے پروگرام آیا کینسل ہوئی گیا۔ میں انہاں کی دسیا کہ اجے پروگرام ہوسی اور اس تیاریاں وغیرہ کرنے پے آں، تساں ریڈی رہو۔ آنے کہ ٹھیک ہے، میں ریڈی ہاں۔ 3 بجے کسے اتھوں میں موٹر سائیکل پر بھیجساں اور انہاں بھائی ہوراں کی چائی ہنسن۔ شاید او آپو آئی جان، اگر او آپو آئی گئے ٹھیک ہے، اگر نہ آئے پھر کسے کی اتھوں بھیجساں تے او جے تے انہاں کی چائی تے کنی۔ اساں آئے اتھوں اٹاں کھننے مارے، میں اور سفیان بھائی، اتھوں اساں اٹاں جولیاں ہوئیاں، اتھے جلی تے اس جتھے چولہا بناساں اتھے رکھساں۔ اس کمرہ پٹیا سا، اتھوں ایک گنڈے نکلتے سے، گنڈے نال اے شٹرنگ لائی نے تے اس نیاں پھٹیاں وغیرہ کچھ موجود ہیاں، کچھ اس طرح نیاں، یعنی چھوٹیاں چھوٹیاں پھٹیاں موجود ہیاں۔ میں ہن کٹھیاں کری تے کھڑساں، کیاں کہ انہاں کی اگ جلدی پکسی۔ اچھا جی، اس جگہ اساں چولہا بناساں اپنا، نقیب بھائی دسو۔ اور اس سائیڈ اساں دیشکا رکھی ہے۔ اے لا دیشکا آ، چیک کرنے ہوسو، اس نے اندر اساں 5 کلو چاول بناساں۔ اس سائیڈ اساں اٹاں نا چولہا بنایا ہے اپنا، اور ہن اساں بالنے اتھے اگ۔ اور یقین کرو کہ گرمی اتنی زیادہ ہی ہے، میکی اس لے اتنا زیادہ پسینہ آئی رہیا، کیاں کہ اج صبح نی دھوپ پہ نکلتی ہوئی ہے۔ اج چار وغیرہ کونی، ویسے اس طرح ہونا سا کہ بعض اوقات چار یا بارش ہوئی جانی ہونی سی ہے، لیکن اج اتنی زیادہ گرمی ہے جس نی وجہ سے پسینہ بھی آئی رہیا۔ لیکن اساں سارا کچھ اسا کرساں، چاول وغیرہ بناساں۔ اے سارا کچھ کرنے نی بیسیکلی وجہ یہ ہے کہ اساں جس طرح پہلے عبدالستار صاحب کولوں انٹرویو کیندا سا، اس نے بندے نے سوالات سے جی کہ اے اس طرح نہیں کھائی سکنے اتنا زیادہ۔ اساں اے چیز ثابت کرنا چاہنے ہاں کہ او کھائی سکے، اور شاید ہی اے دنیا نے اندر سب سے یونیک بندے ہوسن جڑے اتنا زیادہ کھانا کھائی سکنے۔ اج اساں انہاں کی کھانا کھلاساں اور اساں اے گل ثابت کرساں کہ واقعی اے بہت زیادہ کھانا کھانے۔ اور شاید اساں نے اس ویڈیو نی وجہ سی اتنا زیادہ اساں کھانا کھلاساں، آپے کولوں خرچہ کری تے اتنا۔ دوسرے بندے سوچنے ہوسن کہ اتنا زیادہ اے خرچہ کرنے پے۔ عبدالستار صاحب نی اے خواہش سی کہ میں پوری دنیا نے اندر مشہور ہوئی جاں اور گینیز بک آف ورلڈ نی جیڑی دنیا نی سب سے بڑی جیڑی کتاب ہے جس نے اندر یونیک یونیک ریکارڈ موجود ہے۔ اگے ہمارے نال کچھ گورے رابطہ کری چکے، او آخنے سے کہ اساں انہیں بلانا چاہنے ہاں، لیکن اساں کی کوئی اس طرح نا ثبوت ملا ہے۔ تے چلو ہن اساں ٹرائی کرساں اج، اور جیڑے اساں نے ہن دوسرے بندے دوسرے عہدیاں پر ہی موجود ہے، انگلینڈ نے اندر وی اور ڈفرنٹ ملکاں نے اندر موجود ہے۔ چلو اگے انہاں نی کوئی کاوش ہوسی، انہاں اگے اساں اپیل کرساں کہ تساں اتنا کھانا کھانے، انہیں تکنے سی بعد سو کوشش کرو کہ انہاں نا گینیز بک آف ورلڈ نے اندر آئی جائے۔ چلو اے اساں نی اک کاوش ہی ہے۔ تے باقی ہے کہ اگے اللہ تعالیٰ نی ذات بہتر فرماسی اور اللہ تعالیٰ نی ذات اسباب فرمانے آلی۔ تے باقی ہن اساں اگ بالنے آں، کھا وی اساں کنی آیا۔ الے نہیں لگی رہیا۔ دو ڈبیاں میں کنی آیا ساں، اگر اک نال نہ نظام چلے تے دوئی استعمال کری گھنساں۔ بسم اللہ الرحمن۔ کی بھائی کول ہے جو۔ اس سائیڈ پیاز کٹن گیا۔ ڈیزل پیا، اس طرح اساں نی اگ بلی آئی ہے۔ تیل بائی چھوڑیا ہے اور نال ہی پیاز ہی بائی چھوڑیا ہے۔ باقی اس سائیڈ ٹماٹر اور مرچاں وی تیار ہوئی گئے، نال اس سائیڈ آلو وی تیار ہوئی گئے۔ پیازے ہی لائی چھوڑنے ہیں تاکہ سڑی نہ جائے۔ امین بھائی گوشت کنی گئے نال۔ امین بھائی اس نے بڑے بڑے پیس، اس کی نکا کونی کیتا؟ نہ، او کیتا نکا۔ اے بڑے بڑے وچ پیس لگنے۔ وچ کوئی ترے چار آ ہوسن تھوڑے بڑے۔ ٹھیک ہے، باقی نکے۔ ٹھیک ہے، اس سائیڈ دو بڑے پیس لگنے آنے کے وچ وچ نکے پیس۔ اس نے اندر اساں مرغا بائی چھوڑیا آ۔ تکنے اس سائیڈ سے چوڑیاں نظر آئی رہیاں ہوسن۔ عبدالستار صاحب مارے تیاری ہوئی رہی ہے۔ نال اس سائیڈ آلو سے نظر آئی رہے ہوسن اور اس سائیڈ ٹماٹر اور مرچاں۔ آلو وی تیار ہوئی گئے، ٹماٹر اور مرچاں وی تیار ہوئی گئیاں۔ آلو 1 کلو سے، پیاز 2 کلو سا، ٹماٹر کلو سے، نال مرچاں وی تقریباً پا پائی چھوڑیاں سیاں۔ پی گئے ہن آلو، ٹماٹر اور مرچاں وی۔ ماشاءاللہ تیاری جاری ہے اور ٹائم ہوئی گیا تقریباً 3 نا۔ ماشاءاللہ چیک کرو لک۔ اساں ہن جائی رہے ہاں وزن تولنے آلی مشین آننے مارے، کیونکہ او آنساں تاں اساں وزن تولی سکساں، نالے کوئی گتے چاہی نے او جلے آنساں۔ آئے آں دکان کی اور اتھوں اساں وزن تولنے آلی مشین وی چائی کندی ہے اور نال ہی سائیڈ گتے وی چائی کندے۔ انہیں کی ہن موٹر سائیکل پر رکھنے آں اور گھر جلنے آں اور پھر نال نال اگلے معاملات تساں کی دسنے آں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چیک کرو، چاول اساں اس نے اندر ڈالی چھوڑے اور نال ہی اساں کچھ مسالے وغیرہ وی ڈالی چھوڑے۔ تقریباً انہاں کی ادھا گھنٹہ یا پونا گھنٹہ لگی جاسی۔ اور امین بھائی کدھر گئے ہوئے؟ امین بھائی گئے ہوئے نے ہمارے عبدالستار صاحب بھی۔ پھر رابطہ کیتا سا، او آنے سے کہ میں چلو پیدل اچھنا آں، تے تھوڑا جہا ادھروں میں آئی جاساں اگے، تے تساں چلو ادھروں بندہ بھیجو، تے می چاہینا ہے۔ اور باقی چاول وی تیاریاں کیے، ماشاءاللہ۔ میں وی بڑا منتظر ہاں کہ عبدالستار صاحب کس ٹائم ایسن اور اس کے بعد اساں شروع کرساں۔ اچھا جی، میں ہن اتھے بہاری مارنا پیا تاکہ جگہ صاف ہوئی جائے، تے اساں دری ڈاساں۔ ویسے اس سوچیا سا دری اس سائیڈ اساں، اس سائیڈ، امین بھائی دسو۔ لیکن اصل کی اس لیے جے دھپ ہی اس سائیڈ ہے، اس سوچیا اس سائیڈ چھاں ہے، ادھر اساں دری ڈائی چھوڑنے آں، اتھے ٹھیک رہسی۔ باقی یہ کہ ہن بٹی شٹی، یہ اساں اتھوں اس چیز نوں کری چھوڑو۔ تے ہن بڑی جا۔ ادھروں نال کرو تھوڑی۔ الحمدللہ جی، سارے انتظامات وغیرہ ہوئی گئے اور عبدالستار صاحب اساں کول پہنچی آئے، انہاں کی اوپر کمرے کی بھالیا، اساں ہے کہ تساں تھوڑا ٹائم ریسٹ کرو، اساں اس طرح کی انتظامات کرینے آں۔ اس سائیڈ اساں ٹیبل رکھیا ہے اور نال ہی چیئراں رکھی ہوئی ہیں اور اس سائیڈ دری ڈائی ہے۔ اور اس سائیڈ امین بھائی دسو کہ الحمدللہ، الحمدللہ اساں نے چاول ہوئی گئے تیار ہے۔ اور ہن جس گھڑی نا سارے کی انتظار آ، مکی بھی اور تساں سارے کی، اس گھڑی نا وقت آ، ہن اس بلاساں عبدالستار صاحب کی اور انہاں کی یہ سارے چاول کھلاساں۔ سب سے پہلے اساں اس نا چیک کرنے وزن، انہاں نے اچھنے سی پہلے کہ وزن اس نا کتنا ہویا ہے۔ دیچکے اساں پہلے نہ تولی سکے، ویسے اساں پہلے سوچیا سا کہ دیچکے کی اساں پہلے تولی تے وزن چیک کرنے سا دیچکے نا کتنا ہے اور باقی پھر چاولاں نا کتنا۔ لیکن چلو ہن انہاں کٹھیاں تولساں تے دیچکے نا چلو اساں پھر بعد علیحدہ بھی کری گھنساں وزن، تاکہ اساں کی پتہ چلی جائے۔ اور باقی اس سائیڈ میں پانی سٹیا ہے تاکہ چاول تھوڑے ٹھڈے ہوئی جان، کیونکہ تساں پتہ ہے کہ بابا عبدالستار نے دند کونی ہے، اگر زیادہ گرم ہوئے تے انہاں سی پھر کھانے کی مشکل ہوسی نے۔ باقی ہے کہ ہن وزن تولنے پورو جی طارق بھائی، ویسے کافی بھارے ہی نہیں چونا، کافی زیادہ مشکل آ۔ عبدالستار صاحب نے اچھنے سی پہلے انہاں نے وزن کری چھوڑنے آں، اسے رکھنے آں۔ ایک منٹ جو، ایک منٹ، ایک منٹ، مشین آن کرن دے، ایک منٹ۔ زیرو پر جاسی پھر۔ زیرو پر ہوئی گئی ہے، امین بھائی دسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اس نا وزن ہوئی گیا جی 25 کلو۔ امین بھائی دسو۔ 25 کے جی اور 340 گرام۔ اس نا وزن ہوئی گیا، یہ بہت بڑا وزن ہے۔ طارق بھائی نیچے اترو۔ اچھا جی، اتھے رکھو۔ جس طرح تساں تکیا ہے کہ اس نا 25 کے جی وزن ہوئی گیا ہے اور اس نے دیچکے نے کوئی وزن ہے، یہ لاسٹ پر تساں دساں کہ دیچکے نے کتنا وزن ہے۔ بہت زیادہ دیچکے نے وزن ہے، 3 کلو جیسی، 4 کلو جیسی، 5 کلو سے زیادہ نہیں ہوئی سکنا، اتنا ہوسی اس گیڑے کی۔ اور باقی یہ سارا چاولاں نا وزن آ اور جڑیاں اور اس نے اندر چیزاں استعمال گئیاں۔ ہن انہاں کی اس بلانے آں اور انہاں کی ہن اس اتھے کھلانے آں اور تساں کی دسنے آں جس گھڑی نا تساں انتظار کری رہے ہو۔ اور سب سے پہلے اساں انہاں نا وزن چیک کرساں اور باقی بسم اللہ وغیرہ بھی پڑھاساں، وہ سارا کچھ اساں کی یاد آ۔ اس طرح جی تساں تکیا ہے کہ عبدالستار صاحب کی۔ السلام علیکم جی، ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ آئی گئے جی، ہن اس چلنے آں نیچے، چلیے۔ آئی گئے جی۔ اے جی، اساں نے عبدالستار صاحب نا ہوئی گیا استقبال، اساں انہاں نا ویلکم کیتا ہے۔ تکو کہ اساں نے علاقے نی اتنی بڑی شخصیت، اتنا زیادہ کھانا کھانے، اتنے یونیک شخصیت ہے اساں نے علاقے نے اندر موجود ہے۔ اساں انہاں والے انتظامات وغیرہ کیتا ہے، وہ چلو اگے چلی تے دسنے آں۔ آئی جو جی۔ بیٹھو۔ اساں سب سے پہلے انہاں نا وزن کرنے آں جی۔ ایک منٹ، میں مشین آن کرن دیو۔ زیرو پر ہوئی گیا جی۔ امین بھائی دسو۔ آئی جاؤ جی، کھلو اوپر۔ آئی جاؤ جی۔ وزن جناب ہوئی گیا 51 کے جی، 310 بھی گرام۔ ٹھیک ہے جی، لی جاؤ۔ مشین بند کری چھوڑنے آں۔ 51 کے جی اور 310 بھی گرام تقریباً اتنا ہے اسے گیڑے کی، لیکن اس نا اتنا فرق نہیں ہے پینا۔ تساں 51 کے جی حساب کی رکھو۔ اچھا جی، بیٹھو۔ چلو جی، تو بہنے آں ٹرے نے اندر۔ بسم اللہ۔ تھوڑی گرم ہی ہے۔ چل کوئی گل نہیں، ہاں، ٹھیک ہے۔ چل سن۔ بہت تتے رہو۔ دے سی بھائی دینے۔ اے جڑے چیلنج کیتا سر۔ اچھا جی، چاول اساں انہاں نے کیا پیش کیتے ٹرے نے اندر، اور اس سائیڈ نال رائتا بھی موجود آ۔ سب سے پہلے جی، ایک دو سوال ہے کہ دوسرے بندے آنے کہ بسم اللہ کونی پڑھنے۔ جی۔ سو اج بسم اللہ پڑھسو؟ جی، بسم اللہ پڑھساں جی، مسلمان ہاں، بسم اللہ پڑھساں کہ نہیں۔ بسم اللہ تو پہلے ہی۔ انہاں میں پہلے بھی گل کیتی، انہاں ہے جی کہ مسلمان اس گل کی کوئی صداقت نہیں ہے کہ کچھ بندے آنے کہ بسم اللہ نہیں پڑھنے، اس وجہ سے اے اس طرح زیادہ کھانے۔ نہ، نہ، بسم اللہ پڑھساں جناب، بسم اللہ جناب پڑھساں، بسم اللہ پڑھنی چاہیے، پہلے شروع کرو۔ اور باقی تساں نا وزن بھی ہوئی گیا، جی۔ اور باقی اس چاول وغیرہ کھاسو، اس دسو کہ تساں اپنے پورے ہوش و حواس ہی، کس قسم نی ساڑی طرفوں کوئی زبردستی تے نہیں نا؟ نہ، نہ، کچھ بھی نہیں جناب۔ تساں شکریہ جڑا ماڑا خرچہ کیتا، ماڑے ماڑے بیٹھے ٹائم کڈیا، تساں نا شکریہ جناب۔ بالکل جی، جیڑی تساں نی خواہش سی ہے، ہاں جی، کہ ماڑی تساں خواہش۔ انٹرنیشنل مشہور ہو۔ جی۔ او اساں تساں نی خواہش پوری کرنا چاہنے آں اور اس وجہ سے چلو سارا کچھ اساں کیتا ہے۔ تے ہن چلو تساں اج کھاسو تے دوسرے جیڑے بھیناں بھراں کی جیڑے، جی، شک و شبہات سے کہ اے اتنا زیادہ نہیں کھائی سکنے۔ جی۔ اج او چیز ثابت ہوئی جاسی کہ واقعی اے کھائی سکنے۔ ایک تے انہاں نی عمر سنی تقریباً 60 پلس ہوئی گئی، 60 سے اوپر ہوئی گئی ہے عمر۔ جی۔ تقریباً، اور انہاں نے اس ٹائم دند بھی کونی ہے، اور اکھ بھی انہاں پچھلے مہینے کی بنوائی ہے۔ 1.5 مہینہ ہوئی گیا۔ 1.5 مہینہ ہوئی گیا، جس نی وجہ سے انہاں نے اکھی کی تھوڑا مسئلہ آیا ہے۔ تو کہو کہ اتنے ضعیف ہونے نے باوجود اے اتنا زیادہ کھانا کھانے۔ اس گل کی کسے قسم نی کوئی صداقت نہیں ہے۔ جیڑے بندے آنے سے کہ انہاں نال جنات وغیرہ ہے، چلو بسم اللہ پڑھسن، تے اس دی آنے کی برکت پینی ہے، برکت پیسی، تے اس دی بعد تکنے ہیں کتنا کھانے۔ اس پارٹ نے اتھے کرساں اینڈ، کیاں کہ ویڈیو بہت زیادہ پہلے لمبی ہوئی گئی ہے۔ نیکسٹ پارٹ نے اندر انشاءاللہ اساں تساں کی دساں کہ عبدالستار صاحب کتنا کھانا کھاسن، سارا کچھ انشاءاللہ تساں کی دساں۔ نیکسٹ پارٹ تساں تکنا نہ بھولیا۔